يا إله العالمين،
العالمين اگر دے دیا ہوئے ہیں تے چھوڑیاں کر دے رہے ہیں کسے مصالحے نہیں چھوڑدا اللہ میں بھی تیرے محبوب دے غلاماں علی دے لیے دن دن التجا کرنے والا عرض کرتے ہیں مولا جو بھی نے اسے مولا صالح کی دعا نیا سن جان دے اور بار بار مولا بندا دا دعا جسے کسی مولا بندا دا دعا بار جان دی حفاظت فرما یا الہ العالمین سارے پنڈ والے میں ہر سال اس طرح تیرے سونے محبوب دا ذکر ذکر کری توفیق عطا فرمائی ذکر سنن دی توفیق عطا فرمائی اور میں اپنے باغ لا دا زان زان دی توفیق عطا فرمائی جڑے ساڈے اس محفل پاک دے وچ کلام کرن والے دنیا فانی میں دور گئے نے اس دے محفل پاک دا سنتا یا الہ العالمین سارے بچے فرما یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ رہو جب بڑے مشکل کے شاہ مشکل کے شاہ کا ساتھ رہو ایسے زبردست والے نے زوری دعا کو منا جب وقت کا نظارے دلا یا اللہ صلی اللہ علیہ وسلم محمد